جئي جهوليلال اسان جي چينل ۾ توهان سڀنين جو سواگت آهي. اڄ جي خبر بلاسپور مان آهي جنهن جو وشي آ ته 300 ماڻهن ورتو سواسٿ شور جو لاڀ ته هائي ٽيڪ آدرش پوڄ سنڌي پنچائت جونا بلاسپور ۽ جونا بلاسپور وياپاري سنگهه جي سنيڪت تتواڌان ۾ رويوار دنانڪ 19 ڊسمبر 2021 جو صبح نوين وڳي کان دوپهر تين وڳي تائين نشلڪ اپولو هاسپيٽل جي سپرسڌ ڊاڪٽر ٽيم جي سهيوگ سان سواسٿ شور پوڄ سنڌي پنچائت ڀون جونا بلاسپور ۾ آيوجت ڪيو ويو جنهن ۾ لڳ ڀڳ 300 ماڻهن ڊاڪٽر پرامرش وٺي ڪري سواسٿ شور جو لاڀ ورتو. ضرورتمندن کي نشلڪ دوايون به وترت ڪيون ويون. هن شور ۾ doctor Shri Rajiv Lochan Bhanja, Shri doctor M S Tripathi, doctor Shri Manoj Chandrakar, Shrimati doctor Kavita Babbar, Shri doctor Anil Mokasadar اپسٿت هيا. هن اوسر تي ڀارتي سنڌو سڀا جي راشٽريه مهامنتري شريمتي ونيتا ڀاوناني جن، پوڄ سنڌي سينٽرل پنچائت بلاسپور جي اڌيڪش شري پي اين بجاج وشيش روپ سان پهتا ۽ سواسٿ شور جو نريڪشڻ ڪين. ۽ آيل ماڻهن سان بات چيت ڪين. پنهنجي سنبوڌنن ۾ ٻنهين مکيه اتٿين شور جي سڦلتا لاء جونا بلاسپور پنچائت جي اڌيڪش ۽ پداڌڪاري سدسيه جن، وياپاري سنگهه جا اڌيڪش ۽ انيه سڀنين سدسين کي واڌايون ڏنن. ڊاڪٽرن جو آڀار ويڪت ڪين. انهن قيمتي سمي ڪڍي ڪري هن شور ۾ اچي ڪري ضرورتمند ماڻهن کي پرامرش ڏنو، نشلڪ علاج ڪين. ۽ نهشلڪ دوائيون به ڏنن ۽ ڀوشيه ۾ به انهي طرح جن سهيوگ دوارا جنتا جي هت ۾ جيڪي به ڪارج ٿين ڪهڙي به چيز جي ضرورت هجي مهيلا ونگ سينٽرل پنچائت توهان سڀني سان گڏ آهي. ڪاريڪرم جي آخر ۾ پنچائت جا اڌيڪش شام هرياني دوارا مکيه اتٿين کي سمرتي چنهه ڏئي ڪري سمان ڪيو ويو. اپروڪت سيوا ڪارجن ۾ سهيوگ ڪرڻ لاء شري آنند لالواني، گوورڌن موٽواني، نند لال پوري، راڪيش چوڌري، راجيش ماکيجا، ڪوالو پاهوجا، موهن لال چندواني، پرشوتم هريراماني، سنيل رامچنداني، اتم بيلاني، منوهر آهوجا، شريچند ٽهلياني، شري وجي دوسيجا، روي پريتواني، هيرا لال سدارا، ڪنهيا لال موٽواني، گربخش جسواني، سنتوش ڀڳتاني، ڌنراج ڀڳتاني، اڀيشيڪ هندوجا، هائي ٽيڪ آدرش، پوڄ سنڌي پنچائت جا اڌيڪش شري رام هرياني، شيام هرياني، جونا بلاسپور وياپاري سنگهه جا اڌيڪش شري اکليش گپتا، ڪوشا اڌيڪش شري بلرام هرياني، رميش گپتا ۽ انيه سدسين جو به ڀرپور سهيوگ مليو. جئي جهوليلال.